شمس اف ام. شمس اف ام، وين انتي وين احنا. كانت واقفة مليح، كانت واقفة مليح،
qui nous a manqué, nous, c'est les solutions sur le plan offensif. Youssef, c'est un joueur, les Saïd Malik, les percussions de Youssef, Saïd, les roulettes de Youssef, Saïd, l'assist de Youssef, Saïd, le tehdif de Youssef. Youssef, il y a des maïdans, il y a des clés à l'avenir. Donc, il y a des choses qui nous ont fait, le tendif de l'Ojoum et le Jamaï, qui ont été réglés dans le monde. Inch'Allah, الأسابيع القادمة بالفيكتوريا خلينا نخدموا على هذه المباراة النجم الرياضي الساحلي القادمة والمباراة اللي بعدها ضد سانشاين جو بونس كو لي فرونسي كابابل دو رامني ان بوان في لي تخوا ماتش اللي مازالوا ونتأهلوا إن شاء الله للفينال في المرتبة الأولى. سي سكو جي دي أنا قلت معناها الغياب يوسف موسيت اللي خلى يعني يخرج كالي ودريس هو اللي يمشي معناها حبينا نخرجوا معناها لي ديفونسور اللي موجودين في اللاكس نتاع النجم الرياضي الساحلي نحركوه معناها من اللاكس ونحاولوا معناها نباغتو سوا بفول سوا معناها نلعب بدريس المحيشي ثم ان كرون برافو بور يانيك خاطر يدي ان بو بليسي كنت نخرجوا من 4 ساعه الاولى تقريبا خاطر عنده بليسيور في ظهره صغيره الو لا يسيستي حاب يكمل الماتش ف 4 ساعه الاولى في الدرج الاخراني كنتو خيرت باش نخرجوا ولا ما يسيستي ان شاء الله كنتو شردته اكثر منه اما في حاجه الاطوال خايبه برشا الاطوال اللي تبيانو بلاس لا اللي تبيانو بلاس تكتيكمون ظاهره معناها هنيا نتاع منظر انه جاي يبحث على تعادل في المباراه اليوم صحيح انه لابد بوكو جور معناها توبيرامون اوفونسيف مي البلوك كان موجود نتاع النجم الساحلي المساحات كانت غايبه في المباراه اليوم احنا في البريمير ميتون جبنا برشا فرص كنا نجموا نسجلوا الهدف الاول والهدف الثاني والهدف الثالث ايضا ثم تعرف معناها سيكولوجيكمون تلعب ضد ليتوال تروزيام ماتش كما قلت فما تقص فما سيان فما سخانة فما ليتات دو تيران لو بلوز امبورتون فور نو سيتي معناها دو كاني سو ماتش لا وزيد انا معناها في الدرجين نتاعنا في المارسا الاخر عطيت كونسيني مالغري اللي عطيت كونسيني السابع وقت يدخل بوعازي باش ما عادش يطلع بدات نطلع او خلى C'est un tempérament qui a changé. Je pense que c'est vrai qu'il n'y a pas de solution. Il n'y a pas de faire. Ça, c'est l'apport de Youssef Moussé qui a été fait pour l'espérance de l'approche au Khtib de Manjou, de Djir Koura. Il y a des manières et l'arrière de Manjou de Bjambo ou le demi de Manjou de Bjambo plus l'axia. Il y a deux ou trois joueurs qui ont fait une sahade kibira. Il y a Yannick. Il y a un mouhachar qui a Yannick. Fakat. فهمت معناها هذاك علاش ما بقاش عاد الخروج مارغري سا حركوا جاو جاو فرص معناها بري 100% فيزيكمون سينو راني لعبته من الاول مازال مش حاضر نعرف فورم الشامبيون معناها فان تقريبا مي مي ولا لو فان فير لو فان مي تعب برشا معناها ما ترينيش من بعد جا تونس من بعد عاود روح للجزائر قعد دو سومين سويت على مور معناها دو سون بون بير il n'a pas mané terminé la préparation tao بشوي بشوي c'est une bonne feu C'est un bon joueur, je vais aller en faire. Car on est habillé, on a mis le mystère, le mystère sous le pied. Mais Inch'Allah, manéha, c'est les semaines à venir. Bon, pour moi, Mazembe Ajbetni Barcha, c'est une très bonne équipe. Surtout, manéha, offensivement. Ils ont beaucoup de solutions sur le plan offensif. C'est vrai que, Yalla Mouimahlouline, c'est vrai que Talkama a des solutions sur le plan offensif. Mais aussi, c'est difficile d'arrêter, manéha, de mener à rien. Comme l'arabe, surtout, moi, j'ai un problème. الفرص نتاعي ما بدلتش ديز ابسونس ديز ابسونس معناها سي لي بليسيور لي كارتون هما يخليني نبدل معناها التشكيله الاساسيه في بعض الاوقات اللي ديما معناها تشوف نعاود ديما سامح خليل محمد وليد هما في المحور اللي جيت انا معناها نلعب محمد والهيشي اذا كان واحد منهم يبدا مغلوب يدخل كوليبالي شمس اف ام شمس اف ام وين انتي وين احنا